تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 280. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی، فریدون حافظی و منصور نریمان شرکت دارند و قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 280.